در رحمتونو پاشیبو شیبو بایران دے دلتا ختم دا قرآن دے قرآن دلتا ختم دا قرآن دے قرآن فاطمة الزہرا باندے اللہ کڑے احسان دے دلتا ختم دا قرآن دے قرآن دلتا ختم دا قرآن دے قرآن در رحمتونو پاشیبو شیبو بایران دے دلتا ختم دا قرآن دے قرآن دلتا ختم دا قرآن دے قرآن بنت ثواب وی قرآن قرآنی اوی پخشان بنت رحیم دا گل پشان پخوشالو کی پخوشالو کے را روان انور زمان دے دلتا ختم دا قرآن دے قرآن فاطمة الزہرا باندے اللہ کڑے احسان دے دلتا ختم دا قرآن دے قرآن دلتا ختم دا قرآن دے قرآن در رحمتونو پشیبو شیبو بایران دے دلتا ختم دا قرآن دے قرآن دلتا ختم دا قرآن دے قرآن عمر صادق مبارک شاہ علی محمد غمو ناہیر شاہ ہم اکبر خان مبارک ڈیر شاہ محمد افضل محمد افضل او بل بنت ضمیر خان دے دلتا ختم دا قرآن دے قرآن دلتا ختم دا قرآن دے قرآن فاطمة الزہرا باندے اللہ کڑے احسان دے دلتا ختم دا قرآن دے قرآن دلتا ختم دا قرآن دے قرآن در رحمتونو پشیبو شیبو بایران دے دلتا ختم دا قرآن دے قرآن دلتا ختم دا قرآن دے قرآن علی زمان لور قرآن خان شولا ډیر بختور علی شان شولا د سلطان زیب ډیر پخشان شولا بخت ضمیر بخت ضمیر او مرزا گلنن علی شان دے دلتا ختم دا قرآن دے قرآن دلتا ختم دا قرآن دے قرآن فاطمة الزہرا باندے اللہ کڑے احسان دے دلتا ختم دا قرآن دے قرآن دلتا ختم دا قرآن دے قرآن در رحمتونو پشیبو شیبو بایران دے دلتا ختم دا قرآن دے قرآن دلتا ختم دا قرآن دے قرآن دا نواب گل نن ډیر خوشالا عبدالخالق هم دی خوشالا دا بغزاد گل هم دی د سیالو سر سیالا دا بغزاد گل دی هم د سیالو سر سیالا بنت طلحہ باندے خوشالا خاندان دے دلتا ختم دا قرآن دے قرآن دلتا ختم دا قرآن دے قرآن فاطمة الزہرا باندے اللہ کڑے احسان دے دلتا ختم دا قرآن دے قرآن دلتا ختم دا قرآن دے قرآن در رحمتونو پشیبو شیبو بایران دے دلتا ختم دا قرآن دے قرآن دلتا ختم دا قرآن دے قرآن قرآن کلام دا پاک اللہ دے نازل پا پاک رسول اللہ دے نازل پا پاک رسول اللہ دے پتلاوت کی یہ ثواب عظیم الشان دے دلتا ختم دا قرآن دے قرآن دلتا ختم دا قرآن دے قرآن
حماد رحمان یم خشگی والا شکر گزار د ذوالجلال شکر گزار د ذوالجلال ملګری ما سره قاری عبید رحمان دے دلتا ختم د قرآن دے قرآن دلتا ختم د قرآن دے قرآن فاطمة الزہرا باندے اللہ کڑے احسان دے دلتا ختم د قرآن دے قرآن دلتا ختم د قرآن دے قرآن د رحمتونو په شیبو شیبو باران دے دلتا ختم د قرآن دے قرآن دلتا ختم د قرآن دے قرآن دا ښکلی کلام ریکارډ کړی شو په ډېر خوږ اواز د جناب حماد رحمان احسنی رابطې نمبر یې مه هېروئ 0336 316 736 او واټساپ نمبر دی 0312 94 27 498 ریکارډینګ کړی دی چاند آډیو ان ویډیو سټوډیو خیشګینو شهرا رابطې نمبر مه هېروئ 0315 98 29 203